جڏهن اسان جي اک ۾ ڌوڙ، مٽي يا ڪک هليا وڃن ته اکين ۾ پاڻي اچي ويندو آهي پر ڇا اوهان غور ڪيو آهي ته اوٻاسي ڏيڻ دوران اکيون آليون ٿيڻ جو سبب ڇا ٿي سگهي ٿو؟ جڏهن اسان ڪو بورنگ ڪتاب يا خبر پڙهي رهيا هوندا آهيون، ننڊ اچي رهي هوندي آهي يا جسم ۾ ٿڪاوٽ هجي ته اوٻاسيون ڏيندا آهيون. ان جا مختلف سبب به ٿي سگهن ٿا. طبي ماهرن موجب جڏهن اسان اوٻاسي ڏيندا آهيون ته چهري جا عضوا سوڙها ٿيندا آهن جنهن سبب اکيون آليون ٿي وينديون آهن. اوٻاسي دوران اکين ۾ وڌيڪ پاڻي اچڻ، اکين ۾ الرجي يا خشڪ ٿيڻ جو سبب به ٿي سگهي ٿو. هڪ تحقيق ۾ اوٻاسي ڏيڻ جو حتمي سبب ته سامهون نه اچي سگهيو پر محققن مختلف ڳالهين جو جائزو ورتو، جن مان خبر پئي ته اوٻاسي ڏيڻ سان دماغ جي گرمي پد ۾ گهٽتائي اچي ٿي. اوٻاسي دوران اکين ۾ پاڻي اچڻ سان دماغ ۾ گرميء جو احساس گهٽجي ٿو ۽ ٿڌو رهي ٿو. اوهان اهو محسوس ڪيو هوندو ته جڏهن اوهان اوٻاسي ڏيندا آهيو ته اوهان جي اکين جي چوڌاري چهري جا مسلز سوڙها ٿي ويندا آهن. کل سوڙهي ٿيڻ جي ڪري ڳوڙها پيدا ڪندڙ گلينڊز ۾ دٻاء ٿيندو آهي ۽ اکيون ڀرجي اينديون آهن. اوهان کي اهو ڄاڻي عجيب لڳندو ته جن اکين ۾ غير معمولي گهم هوندي آهي، اهي وڌيڪ خشڪ هونديون آهن، جنهن کي انگريزيء ۾ ڊرائي آء سنڊروم چوندا آهن. ڊرائي آء سنڊروم ان وقت ٿيندو آهي، جڏهن اکين کي آلو رکڻ لاء هڪ حد تائين ڳوڙها نه ٺهندا آهن يا جڏهن اوهان جا ڳوڙها صحيح طريقي سان ڪم ناهن ڪندا. ان سان اوهان جي اکين ۾ تڪليف ٿي سگهي ٿي ۽ ڪجهه صورتن ۾ اها نظر جا مسئلا به پيدا ڪري سگهي ٿي. ان لاء جيڪڏهن اوهان ان سنڊروم جا شڪار آهيو ته اوٻاسي اچڻ جي ڪري اوهان جي اکين ۾ پاڻي اچي سگهي ٿو. پر ڇا سڀني جي اکين ۾ اوٻاسي ڏيڻ سان پاڻي ايندو آهي؟ ائين بلڪل ناهي، ڪجهه ماڻهن کي اوٻاسي ڏيڻ دوران اکين ۾ پاڻي ناهي ايندو. سائنسدان اوٻاسي ڏيڻ دوران آليون اکيون ٿيڻ جو مکيه سبب ڄاڻي نه سگهيا آهن پر سندن چوڻ آهي ته گهڻو ڪري ماڻهن جون اکيون اوٻاسي دوران آليون ٿينديون آهن پر ائين هر وقت ناهي ٿيندو. ان جو واسطو اسان جي جسماني حالت کانسواء ماحول سان به ٿي سگهي ٿو. اوٻاسي دوران ڳوڙها بلڪل نه اچڻ ڪنهن خطري جي علامت بلڪل به ناهي.